جئي جهوليلال. اڄ پوهه مهيني جو آخري سومر آهي. اچو ته ٻڌون سومر وار جي ڪٿا. ته سڀئي پريم سان چئو اوم نمه شواء. سڀئي چئو پريم سان گوري شنڪر ڀڳوان جي جئي. هڪڙي ڏينهن ڀڳوان شنڪر ڪيلاش پروت تي پاروتيء سان گڏجي چوپٽ راند ڪري رهيو هو. هنن پنجن تتن جو پتلو ٺاهي ان ۾ پنهنجي اپار شڪتيء سان ساهه وڌو ۽ انهيء جو نالو انصاف ڪندڙ رکيائون. جيتوڻيڪ هرڪا راند ڀڳوان شنڪر پئي کٽي، پر تڏهن به اهو انصاف جو پتلو ائين ئي پيو چوي ته ماتا پاروتيء کٽيو. ڀڳوان شنڪر نيٺ پنهنجي مايا ڦيري، جو هن هڪدم سچ چئي ڏنو ته پتا هميشه کٽندو پئي رهيو ۽ ماتا هميشه هارائيندي پئي رهي. انصاف جي پتلي جي واتان اهي اکر ٻڌي پاروتيء کي ڏاڍو غصو لڳو ۽ پٽ کي پاراتو ڏنائين ته وڃي ڪوڙهو ٿي. ڪوڙهه جي دک ۾ وياڪل ٿي پاروتيء جو پٽ جهر جهنگ ڀٽڪندو رهيو. آخر امراوتي شهر ۾ پهچي هڪ وڻ جي هيٺان ويهي رهيو. ڪجهه ڏينهن کان پوء سانوڻ مهيني جي پهرين سومر تي ڪي گوپيون شنڪر ڀڳوان جو ورت رکي سڳڙو ٻڌي موٽيون پئي ته هڪ گوپيء جي نظر هن هن جهڙي انصاف جي پتلي تي پئي. گوپيء کي دل ۾ ديا آئي. گوپيء کي دل ۾ ديا اچي ويئي، سو ڇا ڪيائين جو هن ڪوڙهي جي سڄي هٿ ۾ سڳڙو ٻڌي، ڪٽيء لپ کڻي هن جي وات ۾ وڌائين. سدا شو شنڪر ڀوليناٿ ڀنڊاريء جي ادڀت ڪرپا سان هڪدم ان جو ڪوڙهه لهي ويو. تڏهن هن ڪوڙهي انهيء گوپيء کان پڇيو ته ڀيڻ، هيء سڳڙو ڇا جو هو؟ گوپيء چيس ته ادل، اهو سڳڙو سداشو شنڪر ڀولاناٿ ڀنڊاريء جو هو، جو سڀيئي منورٿ پورڻ ڪرڻ وارو، رڌين سڌين جو داتا آهي. هن جي وڌي هن طرح آهي ته سانوڻ مهيني جي پهرين، ٻئي يا چوٿين سومر تي شنڪر ڀڳوان جو ورت رکجي. ڪڻڪ جو اٽو، ڳڙ ۽ گيهه ٽئي سوا سوا پاء يا سوا سوا سير، مطلب ته هڪ جيترو وزن هجي. انهن مان هڪ جيتري انداز جا هڪ جيڏا چار لڏون ٺاهجن. انهن مان هڪ ڀڳوان شنڪر کي ڀيٽ ڏجي ۽ باقي ٽي لڏون پنهنجي ڪتب آڻجن. ڪنهن ڪنواريء ڪنيا کان ههڙي رنگ جون ڪچي سٽ جون چار تندون وٽائي، ان کي چار ڳنڍيون ڏيئي سڳڙو ٻڌجي. وري ڪارتڪ مهيني جي پهرين، ٻئي يا چوٿين سومر تي شنڪر مهاديو جو ورت رکجي، ساڳئي مٿين نموني چار لڏون ٺاهي پنهنجي ڪتب آڻجن ۽ سڳڙو ڇوڙجي. ايترو ٻڌي انصاف جو پتلو پاروتيء جو پٽ موٽي پنهنجي ماتا وٽ ڪيلاش پروت تي آيو. پاروتيء پڇيس. ته پٽ تون هتان ڪوڙهيو ٿي ويو هئين، انهيء ڪوڙهه جو پاروتو توتان ڪيئن لٿو؟ انصاف جي پتلي ماتا کي منڍ کان وٺي پڇاڙيء تائين ساري وارتا جيئن جو تيئن ڪري ٻڌائي. پوء ته پاروتيء به اهڙو مها پوتر ورت جو پالن ڪيو. جيڪو به سچي ڀاو، سچي نشچي سڪ شرڌا سان مٿي مها پوتر ورت جو پالن ڪندو، انهيء جي من جا سڀئي منورٿ مهارٿ مهاديو ڀولاناٿ پاڻ پورا ڪندو. هيء ورت سڀني سکن جي ڏيڻ وارو، رڌين سڌين جو داتا آهي. سڀئي پريم سان ڀڳوان شنڪر جي آرتي ڪريو. شري شنڪر ڀڳوان جي جئي. اچو ته آرتي ڪيون. اوم جئي شو اونڪارا هر جئي شو اونڪارا برهما وشنو سدا شو برهما وشنو سدا شو ارڌانگي ڌارا اوم جئي شو اونڪارا اوم هر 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 مهاديو ايڪانن چترانن پنچانن راجي. سوامي پنچانن راجي، هنساسن گرڙاسن، هنساسن گرڙاسن، ورشواهن ساجي، اوم جئي شو اونڪارا. دوئي ڀج چار چتر ڀج، دس ڀج تي سوهي، سوامي دس ڀج تي سوهي. تينو روپ نرکتا، تينو روپ نرکتا. त्रिभुवन जन मोहे ओम जय शिव ओंकारा। अक्षमाला बनमाला मुंडमाला धारी स्वामी मुंडमाला धारी। चंदन मृग मद चंदा चंदन मृग मद चंदा भोले शुभकारी ओम जय शिव ओंकारा। श्वेतांबर पीतांबर बागांबर अंगे स्वामी बागांबर अंगे। सनकादिक ब्रह्मादिक सनकादिक ब्रह्मादिक भूतादिक संगे ओम जय शिव ओंकारा। कर मध्ये च कमंडल चक्र त्रिशूल धरता स्वामी चक्र त्रिशूल धरता। जग करता दुख हरता जग करता दुख हरता जग पालन करता ओम जय शिव ओंकारा। ब्रह्मा विष्णु सदा शिव जानत अविवेका स्वामी जानत अविवेका। प्रणवाक्षर ओम मध्य प्रणवाक्षर ओम मध्य हे तीनों एका ओम जय शिव ओंकारा। त्रिगुण स्वामी जी की आरती जो कोई नर गावे स्वामी जो कोई नर गावे। कहत शिवानंद स्वामी भरत महामुनि स्वामी सुख संपत्ति पावे घर लक्ष्मी आवे सब दुख मिट जावे ओम जय शिव ओंकारा। ओम जय शिव ओंकारा प्रभु हर शिव ओंकारा। ब्रह्मा विष्णु सदा शिव अर्धांगी धारा ओम जय शिव ओंकारा। कर्पूर गौरम करुणावतारम संसार सारम भुजगेन्द्रहारम सदा वसंतम हृदयारविंदे भवं भवानी सहितं नमामि। मंदार माला कुलतालकाय कृपाल माला शशिशेखराय दिगंबराय च दिगंबराय ओम नमः शिवाय ओम नमः शिवाय। त्वमेव माता च पिता त्वमेव त्वमेव बन्धु च सखा त्वमेव त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं मम देव देव। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरुर्साक्षात् परं ब्रह्म तस्मै श्री गुरुवे नमः तस्मै श्री गुरुवे।